أرسط زينة أب سرح نزلوا سرحتنياتات منجستي مهيا زي مقفال ملكة مفراس منجست نتيو قبل محبر عقب تحق تجراي قليتو بسقات كوينات من اسي تجراوي عدو قديفو يفلس مهلاو ستريم لاين في دزتب حالة تكال أب زوت أو مصنعتها ودهسسا حبيرو ببركي عالمي الرئب زلو من نقع عداغان أقربوت ندادي مخنيات ندادي بحلافنة نمتقام زخلو أسرار حتات كم زتزرقحو تقليتو سلام تعنا هبلي كبرات تقاتلتنا زي تي بي اس تلفزيون كاب تي بي اس تي في زفنو زينا بالرقل لمون كم وترو اواناوي حبريتاتات حيزو قريب الله نلومي مغابيت شومونتك لتشحن 10 شومونتن عام تمرد دما اب زتفلالي عودتات زدهبو حدش تفصامتات حيزنا لكم قريبنا لنا انا ناتنايل فلق حبيركم كصنحي فلما ملختي اغلغلوت فنو تግራይ تقاتيلنا نملس زلنالو محبر قطوام بوليتيكاو مدرخ فولي بهراو سانه زحتت انخوني خيدلو نزي فولي بهراو سانه زحتت مدرخ زمطن بهراو سممع مالتون ناشونال كونسنس جن اير راين زلو بوحدو اتوم سلسته ገዘፍተ ሓይልታት ሓደ ብሄር ማለትውን ህዝባዊ ስልጣን ክሕዙ ዝነሓንሑ ፖለቲካዊ ውድባት ማእገር ዘለዎ ማሕበረሰብ ፈጥሩ ዝቃለሱ ሲቪልን ሲቪክን ማሕበራት ከምኡውን በሓደ ይኹን በኻልእ መንገዲ ዕጥቂ ሒዞም ድሌቶም ወይ ድሌት መራሕቶም ከፈጽሙ ንዓያይዶም ዝብሉ ዘለዉ ሓይልታት ኣብ ባህሪ ዝመድረኽ ዘለዎ ናይ ጠማት ምታፈላላይ ናይ ጥማም ተፈላላይ ጥራሕ ዘይኮነ ናይ ወፍሪ ተቃርኖ ንህዝብ ትግራይ ተወሳኺ ዋጋ ናብ ዘኽፍል ጫፍ እንትወስዶ ይረአሎ ኣብ ባህሪ እቲ ዘለናዮ መድረኽ ዘሎ ናይ ረዳዳ ኣጋግን ከም እግርን ከበሮን ተበናጨረ ወፍርን እቲ ብሰንኪ ብልሽውናን ስንፍናን መራሕቲ ብሓደ ገጽ ብሰርቶም ዝተንበርከኸ ህዝብ ትግራይ ንምፍጣር ተሊሞም ዝንቀሳቐሱ ጸላእቲ ብኻልእ ገጽ ዝተፈጠረ ጽንታ ምዕልቦ ከይረክብ ካብ ምግባር ብተወሳኺ ዘቤታዊ ሓደሽቲ ናይ ተጻብኦ ብኹርታት ተፈጢሮም እቲ ንብሔራዊ ህላውኡ ንታሪኹ ንመሰሉን መንነታዊ ሕላገቱን ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፈለ ህዝብ ትግራይ ببأس مرحتون نحن حليقاتون فحفح إلو كبتن أبز جبر فولي مدرخ نركب إذا ترازي كونس علم أبتنفس خلنا يكونات عودة أتيا كمن تأتي تقوله أبزلاتلو حيالات هاجرات نزلنا له زبا تغوز إيران وج كبر دوبن كرحقة أبز جوايالو بزن بتنز خبابنا عدتاتن حازم حيلتاتن نكونات أب مول مدلاو أبزلوالو تجرايجن كوبايا ماينا أفا أخت إخلنا خرساسي إنا أبت سقايلو زر زلوني حرام زكالسي نتي كابداس حزون زيت على هزبي قال جوهنا ولد مخادو أي طرفن إذا فولي بحر زلوا فولي وفرزت قلب فولي ناي تاريخ حقات أمن بقر أنتنا أساس سلستي أم قدم كبل استجلس وعند تابهر بوحدو أب كبدة عنقة تسقم كونه كم زيلو وعلى حدر انتيلو كفترو أب زخيل تناسح خازي ملس حماق محبر سوا وكونتات بهراوس من معن تمساسالي أرداد أن كلو تثبيت فتاون سقعت سلعت يوزنا برا بزي معدال اتي أب كل جدل توتفه الله وبهرن حزب كتف دبل مزبط زلو سقعت كويناتن دمبرس كبلهم زي كعله نتخونتات بخميز بلا عيني تمتو وخمزلو نمرد عريزة سقم أبزم سلست عند تابهر زمدب قليل قصر زي بهال هيك حزبون أبيك أتقالي نايتز أو منفسن معنا ودبر بيت تسأميدو نبزك أتزلو دبر ندابو حسر لامبان انت نسنس مرأي بفلاي اتخلا زلا توي وتسفى سلام كرئي ذهنتو هزبي سبار اللي بخوينو له أبزا ساعات زيا كما جيرنا نهزب تقراي زمسل بايتون تكل زبل حتى يلن أبزا ساعات زيا كما جيرنا كلهم حيلتات ناب تقراي نمصوم زبل أجندا يلن أبزا ساعات زيا كما جيرنا منقستا وقلت انفتيرنا دمسنا تسمعي بترنا توقعين قبرو زبل ألب يلن زلع على بوليتيكا تجراي حزي حوكان موقعن ندبل عيخا نمسقعن زقبر هرمرم كوينو له نايدك بيت زي مسمع معن زبيتو من نقعن حيلتات سفيح برز ألقتن دقاو حيلتات النخفة تخيدو عام تجراي قوانا كما قلوب زقبر حما أمريت مهلاو مستعذبكا زعبا خايو حيلي كابزها نس خايو عدن استخل كايو سرعات النقيلو بغرصن تحستون مساسنكا أي نخونان أي تنكفنان أبزبل استدقدقا دنقرنا تشخيلكا بسمين دوبن بسماين مدرن أبي جزء هزبخا حوك زند مسقبركا ززنقحن ززبل حنات إركان مأخل حسابن فلتأتن كخون زقبو أزنبرا ودابة تازل على تنتانقو ترحم الدقيقام طرح زخوانة سب كمل أمس قبركا بدم دك هزب زمت أنس أراو ناي سلام نفاس سبار ومبر كتكافل أبي قدم اتزامنك هزب زي تأمن كوين كام مسترخبكا بايت عد تخيلكا كم تزبهل أبي بركو أب كروع منفذ تأمامن هزبي كقصلكا بمسرح على شامس أجعن أبي أفافيتن داقتل تخان بدل تخان مستجنخا بزمخني دما من سي زي بالله تجراينا ولدكا زتمزابل مملاس مويترف لا لو جزءات محاس
ስሞ ይትረፍ ሕዝውን ካልእ ጽንታ ክፍጠር ኣብ ዝኽእል ዓውዲ ጥፍኣት እናኹደድካ ኣብ ዝኾነ ጻትን ቅጽበትን ድንግጽ ኢልካ ናብ ነብስኻ ምምላስ ዶ ኣይከኣልን እዩ ኣቱም ሰባት ይኾነ ምባል ዶ ኣይከኣልን እዩ በቲ ዝመጸናሉ መንገዲ ክንከይድ ኣይንኽእልን ዶ ይበሃልን እዩ መልሲ ዶ ይግበርን እዩ ፍሉይነት እቲ መድረኽ ተረዲእኻ ፍሉይ መስርሕ ንምትእትታው ዶ ኣይጉየይን እዩ ነዚ እዩ እምበኣር እዚ ፍሉይ ባህሪ ዘለዎ ፍሉይ ወፍሪ ዝጠልብ ፍሉይ ናይ ታሪክ ኣጋጣሚ እንተነኣሰ ሰለስቲኦም ኣካላት ታብሄር ማለት እውን ፖለቲካዊ ሓይልታት ሲቪላዊ ውዳበታትን ዝተዓጠቑ ሓይልታትን ከካብ ዝኸድዎ ርሕቀትን ሕምቀትን ተመሊሶም ብሄራዊ ስምምዕ ማለት እውን ናሽናል ኮንሰንስ ክፈጥሩ ኣፈላለያቶም ልዕሊ ህዝባዊ ህላዊ ስለዘይኸውን ኒሕደር ከቐምጡ ሕዚ እውን ከም ትማል ኣብ ምዕራያ ሓቋፊ ኣሳታፍን ዝሰርሕን ባይቶ ክርከቡ ንምሕፀን ክፍሊት መሃያ ወርሒ ለካቲት 2018 ዓመተ ምህረት ብዘይ ምፍጻሙ 4 ኣብያተ ትምህርቲ ወረዳ ሳምረ ከይዲ ምምሃር ምስትምሃር ጠጠው ከም ዘበላ ተገሊጹ እዚ ዝገለጸ ኣቦ ወንበር ማሕበር መምህራን ወረዳ ሳምረ መምህር ግደይ ገብረ ገርግስ ምስትካልና ብስልኪ ኣብ ዝነበሩ ጻንሒት እዩ ሕሉፍ 16 ኣዋርሕ ክፍሊት መሃያ ብዘይ ምፍጻሙ ዝሓለፍናዮ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ከይኣክል ሕዚ እውን ክፍሊት መሃያ ወርሒ ለካቲት ደው ምባሉ ነገራት ክጋደዱን ካብ ዓቕሚ መምህር ንላዕሊ ክኾንን ከም ዝኽኣሉ መምህር ግደይ ገሊጹ መምህር ሞያዊ ሓላፍነቱ ሓልዩ ንክሰርሕን ዜጋታት ብትምህርቲ ክህነጹ እንድሕር ተደልዩ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ምስ መንግስቲ ፌደራል ብምርድዳእ ክፍሊት መሃያ ክፍጽሙን መሰለ ዜጋታት ክሕልውን ከም ዝግባእ መምህር ግደይ ወሲኹ ገሊጹ ምስ መምህር ግደይ ዘካየድናዮ ናይ ስልኪ ጻንሒት ከም ስዕብ ክቐርብ እዩ መምህር ግደይ ይበሃል ማሕበር መምህራን ወረዳ ሳምረ ግደይ ምን ግደይ ገብረ ገርግስ ጽቡቕ ከይዲ ምምሃር ምስትምሃር ወረዳ ሳምረ ኣብ ምንታይ ብርኪ ኢሉ ኣሎ ከይዲ ምምሃር ምስትምሃር ዝሓለፈ ጽቡቕ ነይሩ ትማሊ መዓልቲ ግን ዝኾነ 4 ትምህርቲ ቤት ናይ ከተማ ዓጽየን ውዕለን ኣለዎ ተምሃራይ ተወቲነ ኣለዎ ዝኽልቲ ማለት እዩ ታይን ዝበሃላተን ኣብያተ ትምህርቲ ሽመን ምግላጽ ትኽእል ዶ ሜዳ ሳምረ ሙሉ ቀዳይ ብርኪ ሳምረ ሙሉ ቀዳይ ብርኪ ሓፈሻዊ ኸላይ ብርኪ ሳምረ ሓፈሻዊ ኸላይ ብርኪ ሳስዋት እዚአን ኣብ ውሽጢ ከተማ ዝርከባ 4 ኣብያተ ትምህርቲ እየን 4 እየን ኦኬ ንምንታይ እዩ ከይዲ ምምሃር ምስትምሃር ዝተዓጽዩ ዘሎ ከይዲ ምምሃር ምስትምሃር ዝተዓጽዩ መምህር ብስናይ ማህያ ሕቶ እንሄዎ ማህያ ስለዚህ ተከፈለና ሳይበልዕና ክንሰርሕ ጠጠውና ክንሰርሕ ኣይከኣልና ንዓቕሚ የብልናን ካብ ዝነበረ ዕፅዋን ስባን ያው ምንም ኣይደሓናን እንተ ወሓደ እቲ መምህርና ከባቢ 90% ካብ ካሊእ ወረዳታት ትግራይ ዝመፀ እዩ ኣዞ እዚ ቤተሰብ ካሊእ ተሓጊዙ ናብራ ዝደፍአሉ ኩነታት የለን ኣብዚ ንኽሰል ጊዜና ናብ ትውልዲ ዓድና ከይድና ምስ ወለድና ነብረሉ ኩነታት ኢና ንመቻቹ ዝብል ሓሳብ እዩ ዘለዎ ስለዚ ብክፍሊት መሃያ ስዒቡ ምምሃር ምስትምሃር ተቋሪፁ ዘሎ ማለት እዩ ብኻሊእ እንትን የብላን ከይዲ ምምሃር ምስትምሃር ተቋሪፃ ዘላ ካብ ብሰንኪ ናይ መሃያ መዓልቱ ዘይምኽፋል እምበር ካሊእ ዝተሓሓዘ ነገር የብሉን እቲ ሕብረተሰብ ወይ ዝተምሃራይ እንታይ ይብል ነዚ ስዒቡ ዝመፅእ ፀገም ካይማ ይኮነን ተምሃራይ ባዕሉ ዋላ እኮ እቲ መምህር ታዓቑም ብላዕሊ ስለ ዝኾነ እምበር ከይዲ ምምሃር ምስትምሃር ምዕፃው ፅቡቕ ማለት ኣይኮነን ብስርበት ሃፍቲ መምህር ዝብላዕ ፈቶ በቃ መኸዲ ስለዝሰኣና ጨኒቑና እምበር ንሕና ደቅና ክነምህር ኣሕዋትና ክነምህር ፈቃደኛታት ኢና ግን እንታይ በሊዕና በቃ ጠጠውና ክነምህር ኣይከኣልናን ዝብል ሓሳብ እዩ ዘቕርብ ኣብዚዩ ሕብረተሰብና እውን ሕጉስ ኣይኮነን ምክንያቱ ከይዲ ምምሃር ምስትምሃር ምዕፃው ማለት ሓደጉ ይፍለጥ እዩ ማህያ ተየልዓኻ መዓል ምሕዳር ስለዘይከኣል ተገዲዱ ዝኣተው እምበር እዚ ካሊእ ጌፅ ከምዘይብሉ እዩ እቲ መምህር እውን ዝገልጽ ሕብረተሰብ እውን ያው ከውፅእ የብሉን እናሰራሕኩም ጥርዓንኩም ጥርዑ ፀንኩም ስርሑ ይንብለኩምን ጥርዓን ከም ዘሎ ኮይኑ ግን እስካዕ መንግስቲ መፍትሒ ዘውርድ እናሰራሕኩም ዘይቲ ጠርዑ ዝብል ካብቲ ወላዱ እውን ዝለዓል ሓሳባት ኣሎ ዝሮ እያ ትመስል ጽቡቕ ፀገምዚ ንክቐረፍን ስሩዕ ከይዲ ምምሃር ምስትምሃር ንክቕፅልን መን እንታይ ክገብር ኣለዎ
ممر دا تايم مو زبر ممر كوتا حطو سان يا هي تدحر تخفيدو ممرنا زي مهرلو مغنيات يقولون زي غياو منغستي كذا بوانا انا غياو منغست ورا عام خساني قالي فيدرال منغست ግን ነብዩ ተረዲኡ ከም ዜጋታቱ ናይ ኢትዮጵያ ዜጋ ስካዕ ዝኮና አማዓልትና ተለጀት ተለቂቁ ቲ ثلاثة واحد عامات نايت عامات مرتنور هتان نعم عدت مكيف موتين يرو بسنك حزقات إنزلو ناي بجيت حجرات بين كيدو مهار مسمهار مخيبر على أخم زيجات عطفو في دار المنجستون ننتظر حقزنا جزونا ننتظر أخلنا عزول حساب يزولن توسغو حساب ازيك قبار اللو والتولت هالكا ታይሞ ዝግበር ነው ትለስ በቃ ፌደራል መንግስት ገንዘብ ተዘይደ ፊስ ምንም ዝግበር ነው ነው በቃ احنا ለአሁን ፌደራል መንግስትና ፌደራል መንግስት ዜጋታቱና አማዓልትና በጀትና ተዘፈቀደና احنا ከይዲ ማህር መስማር ከይተቀራረፈ እቲ አዝ እሷል ክባን ተዋርቁ ነበረ ትምህርቲ ህይወት ሶሪው ጅሚር ነው ዳግና ኡን ከይናቱ ፌደራል መንግስት ቦነሪኡ بجيتنا أنت ذلكنا الحساب يجلني أب سرح نزلوا سرحتنياتات منجستي مهيا زي مخفال ملكة مفراس منجستناتي وخبل محبر عقبت حق تجراي قليتهم أت محبر نزيز بله لو قناتات سرحتنياتات منجست تجراي زبصحهم زلوا قطباون سن البناون عنتو ملكيتو أب زوج ومجلتيهم جزاو محدار تجراي مهيا سرحتنياتات منجستي بقوانو كقفل نقل قالوا تزبز تنكفو مسرت أوانينات بتدقاقامي زهبهم بيناوي وسانتاتن كل كلاتاتن أو كبل أت محبر تسوي علم زرزر أت مجلتي كم صعب قربيو أب سراح نزلوا سرحتنياتات منجستي مهيا زي مخفال ملكة مفراس منجست نتيبل محبر عقبت حق تجراي أب تجراي زركبو سرحتنياتات منجستي نايز سرحلو عصبي مخفال كم زت قارصة يسمع له بزي مخنياتون تقلقلا حزبي كاب منجستي كرخبوز قبا أقلقلوت كم زسن قود حق يبل محبر عقبت حق تجراي الزقناتات وانين سرحتنياتات منجست ترح زي خونس حطو مهلاون زي مهلاون قصال منجستنا تجراي زلعلون كم زخنا محبرنا صنع قوام اللو يبل مجلسي محبر عقبت حق تجراي محبر عقبت حق تجراي از قداي زت حساسبون عبالاتو زتنكف زعبا سلازخنا تراح زي خونس من قاس فتحن لعلنا تحقن استقاقام محبر بمخانو عقبت حق تجراي حاويسو بمخنيات مقراز كفليت مهيا منجس سرحتنياتات كمز الزخ الحدقا كفت تحدلت سلازلو يبل اتمجلسي بز حدقا باوروز قداء تقلقلاي زخون هزب تجراي انتخون نزو قطرم سرحتنياتات مهيا زي مخفال من محدار الناري بزي مخنيات هزباو قلقالت انتو قارت انباركا منجس تالن لينا بزبل سقات زأتو قالو يزبل صنع قوام زلو اتمحبر حزب تجراي قبري مخفال أب زي قارصلو استفالالو ناي منجستي አገልግሎት مخفال دو أب زي بللو نورك حاويسو استفالالو معدنا تجراي ناتخعاتو أب عداقا بزغربلو زلولو وان حزب زغلغلو منك سرحتنياتات ناي زغلغلو مهيا زي مخفال ناي نورتات نور كاب موخان حليفو بهيوت ناي منبار مسلم أب حدقا زأتو تحسس سبعاو مسل مخانو منجست يزبل أكل أب العلي زيغاتاتو زبصو حزولا بدل مخان فليتو بزي وعال حدر مفتحك اللي شي قبايبل محبر عقبت حق تجراي سرحتنياتات منجست تجراي نساتهم بزي فتروا سبب مخنيات كوينات تجراينا زي تغفلوا مهيا 10 6 توارح عبيت في الركاسيسو مسلهم كيخبروا غزاو من محدار تجراي اي حق منجستاوي دنبتات بموصا كي تخصو نزبل كل كلام مغبارو كي اكل حزد ما مخنيات زي مخفل مهيا سرحتنياتات منجستي نخالي اكل طرح بمهاب نصو كمزخونه نمر اي فترلو قصال وناي زته سرح مهيا أبداينت قريب خاز حتى تلو مسرح كالي زي حقة منقصاو دنب موصع كم زي خلخلو وحسنا يلن زوم العلي لهم ستقوس كل كلاتات قدباتن أب حقة منقص تقرأ عنكس شعانتن استقمت العلنة حقة منقصتي أب عنكس عسر تزدرنجا قسب أو ديمقراطيا ومسلاتن عنكس عسر تخل تزدرنجا عسر رحم منقصن تحتات نتن كمول عنكس 7 شمون تنستعوج مقوقع من أكل داينة زملكتو مسرتها ومتكلات حقة منقص تحسبوا مخانم أب تقرأ يترف منقصت كله منقصتاو زمسلو محدراو مهلاو أب حطو زودو قطع ستات حق يومي بالمحبر عقبت حق تقرأي بزي مسارات جزياو من محدار
ምምሕዳር ትግራይ ናይ ዝሰርሕዎ መሃዮም ንዘይተኸፈሉ መንግስቲ ሰራሕተኛታት ብውፅፅ ክኸፍሎም ክገብር ኣብ መሃያ መንግስቲ ሰራሕተኛታት ይኹን ካልኦት ግልጋሎት ህዝቢ ዝትንክፉ መሰረታዊ ዋኒናት ብተደጋጋሚ ዝህቦም በየናዊ ውሳነታትን ክልከላታትን ጠጠው ከብል ተሸኪምዎም ዘሎ ዓብይ ሓላፍነታዊ መንግስትነት ንምትግባር እንተዘይኽእሉ ምስ መሓውሩ ዝኾነ መንግስቲ ሰራሕተኛታትን ምስ ህዝቢ ትግራይን መኺሩ ኣሳታፋይ ዝኾነ መሰረታዊ መፍትሒ ከቅምጥ ጻውዒትና ነቅርብ ይብል መግለጺ ማሕበር ዓቀብቲ ሕጊ ትግራይ ካብዚ ዛዕባ እዚ ከይወፃና ንህዝቢ ዘገልግሉ ዘለዉ ሰራሕተኛታት መንግስቲ ናይ ዘገልገልዎ መሃያ ዘይምኽፋል ጥሕሰት ሰብኣዊ መሰል ብምዃኑ መንግስቲ እየ ዝብል ኣካል ብዘይወዓል ሕደር መፍትሒ ክእልሽ ይግባእ ተባሂሉ እዚ ዝበለ ፕሬዚደንት ማሕበር ዓቀብቲ ሕጊ ትግራይ ሃፍቶም መለስ ኣብ ክፍሊት መሃያ ሰራሕተኛታት መንግስቲ ድሂቡ ምስ ትካልና ኣብ ዝገበሩ ሓፂር ጻንሒት እዩ ድንጋገታት ሕጊ መሃያ ሰራሕተኛታት መንግስቲ እንታይ ከም ዝብል ምስ ኣገባባት ሕጊ ኣጣቂሱ ፕሬዚደንት እቲ ማሕበር ኣዋጊዕና ኣሎ ተኸታቲልና ንመለስ ግስ ሰራሕተኛ ደመወዙ ብዘይ ምኽፋሉ ምኽንያት ክመጽእ ዝኽእል ናይ ልዕልነት ሕጊ መዘዝ በአንጻር ሕገ መንግስታዊ መትከላት ኢና ክንሪኦ በአንጻር ልዕልነት ሕጊ ኢና ክንሪኦ ዝግባእ ኣብ ሕገ መንግስቲ ትግራይ ዝተቐመጡ መግለጽታት ልዕልነት ሕጊ ዝኾኑ መትከላት ሕገ መንግስቲ እኳ እንተሪኢና ኣብ ዓንቀጽ 12 ኣሰራርሓ መንግስትን ተሓታትነትን ዝብል ዝተቐመጠ ድንጋጌ ኣሎ መሰረታዊ ድንጋጌ ኣሎ መሰረታዊ መትከል ሕገ መንግስቲ እዩ ብኻልእ ኣባህላ መሰረታዊ መትከል ልዕልነት ሕጊ እዩ ማለት እዩ መንግስቲ ኣብ ህዝቢ የመሓድር ክብል ከሎ ህዝቢ ትግራይ እንተወሲድና ግብሪ ምኽፋል ኣየቋረፀን ዝተፈላለዩ ክፍሊታት ግልጋሎት ናይ መንግስቲ ይፍጽም እዩ ካብኡ ንላዕሊ ከዓ ሃፍቲ ተፈጥሮ ናይ ትግራይ ኣብ ዕዳጋ ንኣብነት ወርቅስ ኣብ ዕዳጋ ዝቐርበሉስ መዓት ሚልዮናት ቅርሺ ዘውፀሉን ኣታዊ ዝእከበሉን ኣጋጣሚታት ንርኢ ኣለና زي منجستي نز بجت زي زم حدرلو أجباب تحتاتنت كسفن بزخل قلت إنت بزلوا من جدي يمرحوا دلوا أي مرحن إذا بمجوارو زي أمر رح ناي منجستي أبزي قلت إن نتأن كوينون هزبي يخون نتسرحتنيات منجستي علاوي ناي مجوار تجراتون سلزر أيو يا زي كيف تحقق تسجم نا منجس سرحتنيات رح كت دعنو أي جبان مناتو منجس سرحتنيا فتأرت سجم زي كونه دموز بزي مخفله ولعلي إذا صح سجم قال له خبها الكلو تجرين منجس سرحتنيا زخفل أتودياسي إنا خوينا زبل حتى يلعلي تو بجت منجس تخا بأجواوي مرحله له قلت سديو زبل حتوتات يلعلي زيهم سلازي ملس منجستي ياو ناي نتحقي حدا تحسات فوتي ملا خبها لي كان تخلي أب حاجة منجست تدنججة سواء أو ديمقراطية أو مسألاتهم سواء أو مسألة كان توصيلنا حنتي بهوتناي منبر مسألة توصيلنا منجست سرحتنيا زرخوا أتوت بمسرحه عم منجست توصيله بمسرحه راح يزركب إذا أتوت زي رخيو أو ما يحضر له مالتي أتاوي كل سلزي يقول بهوته عب هوته مجبن تزي ولعون زي زخونه مسرتاوي خمال زجبهم نجارات تزي تمالي أمله ياو ناي هو بهوتنا من وار مسؤوليس نزي نادما تحسد سو أو مسؤوليو إنه لازلنا تخيل أب حاجة من قصة جرايز تدنجج عنك تشعت ترينا يو مس حاجة من قصتي زجوانت وحاجتها كوت وانتريها مس دموز مخفل تتحيزو زي ممحدر تجراي من سرحتنيات نعسر شد شوارح زي سرحوا دموز بزي مخفلهم سواء أو مسلهم نخبرو نا بيت فردي انتخدوا خلوا منجستي أي كسسنيلو زوج أو إيه حاجة منجستاوي دم بالله زو إيه حاجة منجستاوي دم بزي أبلع منجس سرحتنيات زي فترة سلوى كبيد إيو مالتيو بتحدوجن دموز يخلكل منجستي إزبل أكل بتحدوجن دموز بمخلكالو منجس سرحتنيا أنا بيت فرد خيدو كراخر كحسب كله يخلكل سلازي زي عبي ناي لعلنات حقي ناي حاجة منجستي تحسات مخانينا محورنا زامن بزبيل دما تكالات حقي ويدما لعلنات حاجة منجست خرج عجوزو ويدما لعلنات حاجة خرج عجوزو بحاجة منجست زوق مناسة تكالات أبيات فردي نزق الداي أتا أنا جيدو مفتح نخيو أمتوني خلك له منجست مالتيو بزوم دمر تحسات حقتات تنر خلنا ما هي منجست سرحتنيات مخفالو مخلكالو راح زي كونس تخلكيلو مسلو خخورو لزخل نزقا داينت
ብኢደእታውነት ግዜያዊ ምምሕዳር ትግራይ ጉዳያት ከይርእ መግባሩ ዓብዪ ሰብኣዊ መሰል ጥሕሰት እዩ ናይ ልዕልነት ሕጊ ዘይምኽባር ምልክታት እዮም እዚኦም ተደሚሮም እንድሕር ደኣ ዘይተፈቲሖም ኣብ ልዕሊ መንግስቲ ክመጽእ ዝኽእል ጽልዋ ዓብዪ እዩ ክኸውን ዝኽእል ማለት እዩ እዚ ተዘይኽቢሩ ከዓ መንግስቲ ከም መንግስቲ ኣሎ ምባል ኣይከኣልን ብኣውርኡ ሕዚ ኣብ ትግራይ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ከምዘየለ ዝፍለጥ ኮይኑ ነገር ግን እቲ ብግዝያውነት ዘሎ መንግስቲ እውን ነዚ ልዕልነት ሕጊ ንምሕላው ዓቕሚ እንተዘይብሉ ንምሓውሩ እኳ ደሞዝ ክኸፍል ተዘይክኢሉ ነቲ ሕገ መንግስቲ ዝቆመ ኣይኮነን ሕጊ ዘኽብር ኣይኮነን ጥሕሰት ሕግታት ክበራኸት ይገብር ስለ ዘሎ መፍትሒ ከቕምጠሉ እዩ ዝግባእ ዝብል ሓሳብ ኣለና ናብ መፍትሒ ክንኣቱ ከለና እቶም ዝተዘርዘሩ ፀገማት ምፍታሕ እዩ መንግስቲ ብህፁፅ ነዚ ዘይተኸፈሉ ግን ድማ ዝሰርሑ መንግስቲ ሰራሕተኛታት ብህፁፅ መሃይኦም ክኸፍል ኣለዎ በይናዊ ዝኾኑ ውሳነታት በብወርሑ መንግስቲ ሰራሕተኛታት ደሞዝ ክንክፈል ዲና ኣይንኽፈልን ኣብ ዝብል ስጋኣት እዮም ዘለዉ መንግስቲ ድማ ደሞዝ ኣይክፍልን ዝብል ንሞራ ኣሎም እኳስ ዝትንክፍ መግለፅታት ኣብ ምውፃእ እዩ ዝርከብ ስለዚ ምስቶም መንግስቲ ሰራሕተኛታትን ምስ ካልኦት ዝምልከቶም ኣካላትን መኺሩ ያው በይናዊ ውሳነታት ካብ ምሃብ ክቁጠብ ኣለዎ መንግስቲ ወይ ምምሕዳር ግዝያዊ መንግስቲ ትግራይ እንድሕር ደኣ ነዞም ኩሎም ፀገማት ክፈትሕ ዘኽእል ብቕዓት ተዘይብሉ እውን ብቕዓት ከም ዘይብሉ ፀገም ከም ዝወፅሖ ንህዝቢ ኣማኺሩ መኺሩ ሓቐፋይ ዝኾነ መፍትሒ ከቕምጥ ኣለዎ ተዘይኮይኑ ግን ልዕልነት ሕጊ ብዋናነት ብምጥሓስ ተሓታቲ ክኸውን ዝኽእል እቲ ግዝያዊ መንግስቲ እዩ ዝብል ሓሳብ ንምሃብ እዩ ብስጋኣት ኩናት መንእሰይ ትግራዋይ ዓዱ ገዲፉ ይፈልስ ምህላው ስትሪምላይን ፊድ ዝተብሃለ ትካል ኣብ ዘውፅኦ መጽናዕታዊ ዳህሳስ ገሊጹ ኣብ ትግራይ ተፈጢሩ ዝነበረ አንጻራዊ ሰላም እናጸበበ ብምኻዱ ህዝቢ ትግራይ ብሓፈሻ መንእሰይ ድማ ብፍላይ ብራዕዲ ኩናትን ጽልውኡን መሬት ዓዱ ገዲፉ ይኸይድ ምህላው ኣብቲ ዳህሳስ ተሓቢሩሎም እዚ ኩነታት ተፈጢሩ ዘሎ ብሚልዮናት ዝቁጸሩ ወገናት ኣብ ዝተመዛበሉሉ 400ታዊ ግዛኣት ትግራይ ብወረርቲ ሓይልታት ኣብ ዝተተሓዘሉን ሰፋሕቲ ማሕበራዊ ጸገማት ኣብ ዝተስፋሕፍሐሉን እዋን ምዃኑ ንብዙሓት ዘተሓሳስብ ምዃኑ ኣብቲ ጸብጻብ ዝተገለጸ እንትኾን መፍትሕ እዚ ጸገም ምህዳእ ወጥሪ ወይ ድማ ዲስከሌሽን ምዃኑ ኣብሪሁ ብኻልእ ሸነኽ መራሕቲ ትግራይ መንእሰይ ዓዱ ገዲፉ ከይኸይድን ትግራይ እቲ ዝሐሸ ሰላም ዘለዎ ከባቢ ምዃኑን ብተደጋጋሚ እንትዛረቡ ይድመጸሎም ዝርዝር ኣለና ትግራይ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ብዙሕ ዓቕማ ሓንሽሻ መዋፅኦ ዕድለ ጽይዋ ትርከብ እዚ ክኸውን ድማ ከብ ምኽንያት ዝቐርቡ ብዙሓት ተጓንፎታት ኣለዉ ምግምማዕ መሪሕነት ውድብ ሕወሓትን ውሳነ ላዕለዎት ኣዘዝ ሰራዊትን ካብቶም ብብዙሓት ሊቃን ትግራይ ዝለዓሉ ምኽንያታት እዮም ብጀኖሳይዳዊ ኩናት ዝተሃሰየ ህዝቢ ዝተገማምዐ ናይ መኸተ ሰራዊትን ነንባዕሎም ዝተበላልዑ መሪሕነትን ንትግራይ ናብ ሓደጋ ዘእቱ ጉዳያት እንትኾኑ ተደሚሮም ድማ ዓዲ ግዳይ ደጋዊ ሓይሊ ክትከውን ባይታ ዝኸፈቱ እዮም እዚ ሓቂ እዚኣ ብዙሓት ሊቃንን ፖለቲከኛታትን ዝተፈላለያ ውድባትን ሲቪልን ሲቪክ ማሕበራትን እንትደጋግማ ይስማዕ እንተኾነ እዚአን እውን ውድብ ኢለን ዘሳግር ነገር ክገብራይ ተረኣያን ትግራይ ሕወይትን ዳግመ ህንፀትን ክትረጋግጽ እትኽእለሉ ዕድል ተሓንሽሹ ዝተመዘበለ ወገን ከይተመለሰ መሬት ዓዲ ከይተወሓሰ ግዜ ዝረኸቡ መራሕቲ ኣብ ወንበር ወለድ ንሕንሕ ተጸሚዶም ብሄራዊ ኪሳራ ፈጺሞምን ይፍጽሙን ኣለዉ እዚኦም ካልኦትን ጸገማት ዝተጻወረ ህዝቢ ሕዚ ድማ ካልኣይ ኩናት ከይህልውን ዝሓለፈ በሰላ ከይደግስን ሰማይ ደጊፉ ይነብር ኣሎ ዓዲ ገዲፍኩም እትኸዱ ዘለኹም መናእሰይ ተጋሩ ናብ ዓድኹም ተመለሱ ካራ ብልጽግና ኣይትምሕረኩም ኢና ክብል ኣብ ዝቕንያት ብመግለፂ ዝተዛረቦ ኣቦ ወንበር ሕወሓት ደብረጽዮን ገብረ ሚካኤል እቲ መግለፂ መንእሰይ ካብ ምፍላስ ከድሕነ የተረኣየን ሓላፊ ቢሮ ጉዳይ መንእሰይ ትግራይ ሃይስ ባጋድስ እውን ተጋሩ ናብ ዘይፈልጥዎን ተቐባሊ ዘይብሎምን ዓዶም ገዲፎም እንትኸዱ ኣደዳ ስቃይን ሞትን ይኸውኑ ከም ዘለው ንመራኸብቲ ማዕኸናት መግለፂ እንትህብ ተሰሚዑ እኳ እንተነበረ እዚ እውን ግን እቲ መግለፂ መንእሰይ ህሩር ጉማን ካብ ምኻድ ኣየድሕነን ኣብ ዝኽሪ መስዋእቲ ሃፀይ ዮሃንስ ተረኽበ ፕሬዚዳንት ታደሰ ወረደ ድማ ኩሎም መማረፅታ ሰላም ክንጥቀም ንግደድ ኢና ካብ ዝሓሊፉ እንትብል ድማ ሓደጋ ከይመጽእ ቀዲምካ ምድላው ኣድላይ ክብል ዝተደመጸ እንትኸውን እዚ እውን ነቲ መንእሰይ ካብ ምፍላስ ኣየድሕነን ኣብ ዝቕንያት ምስ ድምፂ ወያነ ትግራይ ጻንሒ ዝነበሮ ጀነራል ምግበይ ሃይለ ሻዕብያ ኣትዩባ ገለባ እናተባሃለ ዝውረ ዘሎ ሓሶትን ኣሽካዕላልን እዩ ድሕሪ ምባል መንእሰይ ዓዶም ገዲፎም ክኸዱ ኣይብሎምን እንትብል ተሰሚዑ ነይሩ ይኹን እምበር ቃል ዝለዕለወይ ኣዘዝ ሰሚዑ መጠን ፍልሰት መንእሰይ እንትቕንስ ግን ኣይተረኣየን ኣብ ኣገዳስነት ጽምዶ ዝትርኽ መድረኽ ተረኺቡ ብዛዕባ ዝምኽርን ማዕዳን እንትህብ ዝተሰምዐ ተጋዳላይ ነጋሽ ሕልፉ እውን እንተኾነ ዋላ እኳ ዘውሓስካዮ
ህዝቢ ኢኻ ገዲፍካ ትኸይ ዘለኻ ናብ ልብኻ ተመለስ ዝብል ተሪር መልእኽትን ተሕለፈ እቲ መንእሰይ ግን ንኻልእ በሎ ጣብያ ዝበለ እዩ ዝመስል እግሩ ካብ ስደት ሓሳቡ ካብ ፍልሰት እንትተርፍ ኣይተረኣየን እዚ ሕማቕ ኣጋጣሚ እዚ ትግራይ ዘላትሉ ኩነታት ካብ ምርኣይ ብተወሳኺ ሰላሕታዊ ፅንታ ክበሃል ዝኽእል ብሄራዊ ሓደጋ እዩ እዚ ናይ ፍልሰት ጉዳይ ሕዚ ዓለም ለኸ ኣፍልጦ እናርኸበ ዝኸይድ ዘሎ ኮይኑ ኣሎ ዝከኣል መፅናዕቲ ገይረን ዝብልን ኣብ ትግራይ እናዕበየ ዝኸይድ ዘሎ ወጥርን ስግኣትን ጎንፅን መናእሰይ ክስደዱ ይገብረሎ ዝብልን ፀብፃባት ሒዘን ዝወፃ ዘለዋ ትካላት ትግራይ ብሰንኪ ወጥሪ መራሕታን ክፋእ ወረርታን ኣትያቶ ዘላ ዓዘቕቲ ዘመላኽት ኮይኑ ኣሎ ኩናት ከይለዓል ብስግኣት ነቲ ዝነበረ ምርግጋዕ ሰሜን ኢትዮጵያ ከይፈርስ ብምጥርጣር ነበርቲ ካብ መቐለ ይውሑ ዘለዉ ክብል ሓደ ፀብፃብ ዘሰናድአ ስትሪምላንድ ፊልድ ዝተባሃለ ትካል እንትኸውን ኣብ መቐለ ኣውቶቡስን ኣየርን ኣብ ፅዕፁዕ ስራሕ ምህላውን ገሊፁ እቲ ትካል ጨና ሰላም ዝረሓቖም ተስፋ ምቑራፅ ዝደፍኦም ነበርቲ ፍርሒ ዝመልኦ ጉዕዞ ይገብሩ ምህላዎም ምስ ኣብርሀ ስድራ ቤታት ኣብተን ናብ ኣዲስ ኣበባ ገፀን ዘምርሓ ዘለዋ መጓዓዝያ ምድርን ሰማይን ወንበር ንምርካብ ዝሕተ ዝኾነ ይኹን ዋጋ እናኸፈላ ሂወተን ኣብ ሓደጋ ከይኣቱ ሰጊአን ኣብ ምጓዓዝ ከም ዝርከባ ኣብሪሁ ንነበርቲ ክልል ትግራይ ዳግም ምምላስ ኩናት እቲ ዘፍርሕ ፅላሎት ኮይኑዎም ምስ በለ ምንቅስቃስ ሰራዊትን ምፅባብ መስመራት መራኸብታትን ስጋት ጥራሕ ዘይኮነ ርኡይ ማሕበራዊ ፀገም ይፈጥረሎ ምህላው ገሊፁ እዚ ኣብ መንጎ መቐለን ኣዲስ ኣበባን ዘሎ ወጥሪ ነቲ ዝነበረ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ናብ ድሕሪት ዝምልስ እዩ ኣብ ዝብል ስጋት ምህላው ገሊፁ እዚ ጅምላዊ ዝመስል ሕዚ ዝርአ ዘሎ ፍልሰት ተጋሩ ናብ ኣዲስ ኣበባን ካልእን ካብ ሕዳር 2022 ከም ኣቆፃፅራ ፈረንጂ ማለት እውን ተኽሲ ጠጠው ካብ ዝበለሉ እዋን ንድሓር እቲ ዝዓበየ ማሕበራዊ ምንቅስቃስ እዩ ዝበለ እቲ ፀብፃብ ሃገራዊ ናይ ምርግጋዕ ውሳነታት ብዘይምህላዎም ናይ ምግዳድ ትርእዮ ከም ዘለዎ እዩ ሓቢሩ ዘሎ ኣብ ትግራይ ኣብ ባይታ ዘሎ ክውንነት ንምንባር ዝምቹ ዘይምዃኑ ካብ መፅናዕተይ ምርዳእ ክኢለ ዝበለ እዚ ዓለም ለኻዊ ትካል ቁልፊ ድንጋጌታት ስምምዕ ምቁራፅ ተፃብኦታት ፕሪቶርያ ኣብ ሓደጋ ኣትዩ ምህላው ገሊፁ እቲ ታሪኻዊ ምዕራፍ ተባሂሉ ዝግለጽ ስምምዕ ፕሪቶርያ ካብቲ ንክልተ ዓመት ዝቐፀለ ሂወት ኣማኢት ኣሽሓ ሰባት ዝቐዘፈ ኩናት ሕድሕድ ንምውፃእ መንገዲ ዝኸፈተን መራሕቲ ቃል ከኣትዉ ዝገበረን ነይሩ ዝበለ እቲ ትካል ይኹን እምበር ድሕሪ 3 ዓመት እቶም ቀንዲ ናይቲ ስምምዕ ዓንድታት ማለት እውን ምምላስ ተመዛበልቲ ምፍታሕ ኣፅዋር ምምላስ ኣገደስቲ ግልጋሎታትን ምስሓብ ዘይፌደራላዊ ሓይልታትን ሓዊስካ ገና ደው ኢሎም ኣለውን ኣይተፈፀሙን ዘለዉ ይብል ስትሪምላይን ፊልድ ከም መርኣያ ዕንክሊል ፕሪቶርያ ጌርካ ዝውሰድ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ኩነታት እዩ ሰፊሕ ክፋል ናይቲ ዞባ ኣብ ትሕቲ ቁፅፅር ናይ ደገ ምልሻታት ክቕፅልን ከሎ ምምላስ ውሽጣዊ ተመዛበልቲ ናብዞም ሕልምታት እናኾነ ምኻዱ ኣብዚ ፀብፃብ ብስፍሓት ተረኣይሎ ኣስታት 400ዊት መሬት ትግራይ ኣብ ትሕቲ ጎባጣይን ወራርን ሓይሊ ዝኣተወ እንትኸውን ዋላ እቲ ኣብ ትሕቲ ተጋሩ ዘሎ መሬት እውን ግን ናብ ስሩዕ ህዝባዊ ሲቪላዊ ምሕደራ ክመፅእ ኣይከኣለን እዚ ቁጠባዊ ፀገም ትግራይ ሓፍ ክብሉ ኣብ ልዕሊ ምግባሩ ቅልውላው ክስከም ዘይኽእል ክፋል ማሕበረሰብ ብፍላይ እቲ መንእሰይ ድማ ዓዱ ገዲፉ ክኸይድ ምክንያት ይኸውን ኣሎ ሕዚ ትግራይ ኣብ ክባን ዕፅዋን ኣላ እንተተባሃለ ምግናነ ይኸውንን ማህያ ሰራሕተኛታት ደው ኢሉ ኣሎ ነዳዲ የለን ኣገልግሎት ትምህርትን ጥዕናን ይዕንቀፍ ኣሎ ባንክታት መዓልታዊ ዝህብኦ ገንዘብ ናብ ኣስታት 1,000 ብር ወሪዱ ኣሎ እዚ ብምዃኑ ናይ ውሽጢ ዓዲ ንግዳዊ ንጥፈታት ይወድቕ ኣሎ ጥራሕ ዘይኮነስ ነጋዳይ ይኹን ተምሃራይ ዓዱ ገዲፉ ክኸይድ ምክንያት ይኸውን ኣሎ ይብል እቲ ዳሳስ ቁጠባዊ ከበባን ፖለቲካዊ ሽባነትን እቲ በዝንበትን ዝወጣወጥ ዘሎ ወታደራዊ ኣቋማት ሓዊስዎ ንትግራይ ጥራሕ ዘይኮነስ ነቲ ዞባ እውን ዘናግዕ ምዃኑ ይግለጽ ኣሎ ምስ እዚ ናይ ትግራይ ምምሕዳራዊ ፀገምን ፖለቲካዊ በደልን ተዛሚዱ ዝለዓል ወጥሪ ኢትዮ ኤርትራ እንትኸውን እዞም ክልተ ኣብ ኩናት ትግራይ ብቐጥታ ዝተሳተፉ ሓይልታት ንትግራይ ሜዳ ውግእ ክገብርዋ ይኽእሉ እዮም ዝብል ስግኣት ካልእ ኣብ ፍልሰት መናእሰይ ትግራይ ከም ምክንያት ዝለዓል እዩ ሓይሊ ትግራይ ዝተመቐለ እዚ ናብ ኣስመራን ኣዲስ ኣበባን ዘቕንዕ ኣተሓሳስባ ብውሕዱ እቲ የለ ኩላን ኢሉ ኣዲስ ኣበባ ዝኸይድ ዘሎ መንእሰይ ዘይተቐበሎ ምዃኑ ንምርግጋጽ ይከኣል ሕዚ እዚ ኩሉ ፀገም ክፍጠር ዝገበረ መሪሕነት እንታይ ኮን ይብል ይኾን እዩ እቲ ኣገዳሲ ሕቶ ፀላኢ ነዚ ንየነዘን ነዚ ፍልሰት እዚ ተሓጒሱሉ ከም ዝሪኦ ፍሉጥ እዩ ትርጉም ዘይብላ ትግራይን ካብ ዝኾነት ቁሸት ዘይትሕሽ መቐለን ክትፍጠር ዝደሊ ደጋዊ ሓይሊ እዚ ናይ ትግራይ ምጉሱ ቃል ፀባን ኣጅቡኡን ምዃኑ ፍሉጥ እዩ እዚ ፈሊጡ ኣፈላለየ ኣፅቢቡ ህዝቡ ከድሕን ዝወሰነ መሪሕነት ትግራይ ግን ብምፍራስ ትግራይ እንታይ ይኸስብ እቲ ንትግራይ ከድሕን ካብ ወፃእ ከይተረፈ ንሜዳ ትግራይ ወሪዱ ዝተጋደለ መንእሰይ ሕዚ ፅልኢት ኩናት ካብ ትግራይ እንትወፅእ ሓቁ እዩ ኢሉ ዓርሱ ክእርም እንተዘይፈቲኑ እንታይ ይኸስብ መሪሕነት ትግራይ በዛ ኣብ ኢዱ ትጠፍእ ዘላ ትግራይ ዝረኽቦ ከስብ እንተሎ ከረድእ እንተዝፍትን ሰናይ ምኾነ ሰላም ንትግራይ እስራኤል ንጸሓፊ ላዕለዋይ ቤት ምኽሪ ሃገራዊ ድሕንነት ኢራን ዓሊ ላሪጃኒን ንኣዛዚ ሃገራዊ ምልሻ ባሲጅ ጎላም ሬዛ ሶሌማኒን ከም ዝቐተለት ገሊጻ እስራኤል ዝቐተለቶ ላዕለዋይ በዓል ስልጣን ጸጥታ ኢራን ሓደ ካብቶም ላዕለዎት ወሃብቲ ውሳነ ምንባሩ ገሊጻ
ሚኒስተር ምክልኻል እስራኤል ካትዝ ኣብ ዝሃቦ መግለጺ ሓላፊ ጸጥታ ኢራን ዓሊ ላሪጃኒን ኣዛዚ ሓይልታት ባሲጅ ኢራን ጎላም ረዛ ሶሌማንን ኣብ ሓደ ለይቲ ብዝተፈጸመ መጥቃዕቲ ነፈርቲ ከም ዝተቐትሉ ሓቢሩ ኢራን ክሳብ ሕዚ ብዛዕባ እቲ ዝበሃል ዘሎ መቕተልቲ ርእይቶ ከም ዘይሃበት አልጀዚራ ገሊጹ ክልተ ሰሙኑ ገይሩ ዘሎ ኩናት ኢራን ኣብ ልዕሊ ኢራን ኣሜሪካን እስራኤልን ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ዕዳጋን ጸጥታን ዓለም ኣስዒብዎ ዘሎ ቅልውላው ገዚፍ ምዃኑ ይግለጽ ኣሎ ببركة عالم يرقب زلو من نجاع عداغان أقربوت ندادي مخنيات ندادي بحلافنة نمتقام زقلو أسرار حتات كم زتزرقو حتى قليتو أزيز قالت مينستر ترانسبورتن لوجستيكسن خوينو أب ماخل مبراق مس زتفتر قلو لاو تزاميدو ندادي بحلافنة نمتقام زقلو أسرار حتات بقبو نختقبرو أب زوت ومقلت حبيرو ناي إلكتريك مخاينن ناي حزب ترانسبورتن كم أنفت مقامات وزقلت أتبيت عيوم زركابا ندادي بقبو متقام نتصريت قوزتسرن حلوا كبابي تخرت مهابن كم زقبا ሚኒስትር ትራንስፖርትን ሎጂስቲክስን ኣፍሊጡ ዓለም ለኸ ጽዕንቶ ንምጽዋርን ቁጠባ ሃገር ብዘላቕነት ንምሕዋይን ብኩሎም ክፋላት ሕብረተሰብ ብመንግስትን ውልቀ ትካላትን ተግባራዊ ክግበሩ ዘለዎም ኣሰራርሓታት ነጺሩሎ እቲ ቤት ዕዮም ብነዳድን ኤሌክትሪክን ዝሰርሓ ተሽከርከርቲ ነዳዲ ብምሕዳግ ሓይሊ ኤሌክትሪክ ጥራይ ክጥቀማ بندادي سرحة دمان أب إلكتريكن تفترو غاز ناي ملوات سرح متنخار كم زقبا ات مينستر جنزيبو ببركي كللن فيدرالن زلو كلهم ناي منغستي بروجكتات تشكركرتي مولو بمولو ناب إلكتريكن كزورو بمقبار استجمر هقراو تلمي ناب زتمال اتقبرام سققار يدليلو حبرت سب أوتوبوس بابورن كالوت ناي حزب ترانسبورتن أقلقلوتات بصفحات كتكأمن بزوات مرها قبري تعريف أقلقلوت بزي مقرورات نخوهاب ات مينستر التحساسيبو بسنك حصرت ندادي زمت أقامن مكالال سبهافتي أب متتاو تشكركرت إلكتريك أدهبوم نكسرحو بيرو مقعزيان مرخبن أدلاي زبل دقف كم زقبر أب كربا أوان زهبو مقلت يزكريو أب ودب فاجايرا إمارات عرب ميدا غاز شاز تفتر متقعتي مزباع ساعات نخفتر مخنيات يخون كم زلو تقليتهم أب حبرات إمارات عرب شاه أب زركب مدبر غاز دحر متقعتي سب ألبو نفرتي أقلقلوت دو كبل مخنيات كخون كلهم حدش متقعتي دما أب ودب فاجايرا بارع مسعبو يقال حلهم إز ودب منقستاو تكال أدنوك تعنت ندادي دو نزبللو كأند معرفو نفرت سدد مخانو تقليتهم إز بتخطاتالي زرق زلو مزباع نتز ترف موت سدد زيتت أرين دادي نايتي أفراي أوبيك كاب علما وعداقاتات ملو بملو كقارج أو كم زخيل سقات كم زلون إذا دما نتواقاتات ساعات كوسخ زقبر كالولاو كعمق أو كم زخيلن رويترز كليتهم إذا عبي تكال ندادي أدنوك مس أوكسيدنتال بتروليم بمتحوار زكايد معالتاوي بوحد 500 مليون كيبيك فيت غاز ناب وشت أو مسمر غاز يقرب من بارو تفليتهم قطر سلسة أفراي أوبيك معالتاوي وطئت زيتت أري ندادي أتجج أتكاب زجمر ندحر بالعل فرق كم زنكي تحبير لهم أب موداتا زينا TBS TV سرع فنوا كاب زجمر الأوان فليمو ببورحو فولي نايت قرات أنفتنا نتسرى زينان مدباتن كاريتو أب مفنا مصنوحي ذكر إذا حزنا يزلنا ورح مقابيت أب تقراين زحلفو حموش عمتات زقت سألو عبيت هزباوت أقامات حزون صفحات عمقة وسيخوم يخدو مهلاهم سعبو يفرس زلو خبر بهير يحس زلو دموق تاريخا يبتن زلو من نتاو بقتان سقات كوينات حوسو كفترو أب زغل ودكت زدها بخوينو نهار كوينات نمكل خال بايتا سلام نمسفحن كمتشو أب أقداسنت متأشى حدش منقسنت تقراي زدهبه يخون بقندو أب الهيك أن البوليتيكانياتاتن اتعدز الرأي زلو تقنتات تقارنوتاتن ربحا هزبي حزوم زخدو قونساتن تقارموم ما أخلينات هزبي تقراي أب نبور مملاسن أب متقطع خبر بهيرن حلوة منتن تاريخاوي حلافنت زواطا حبرت سباو تكال متياشن كأند تخرت زور حزيوم تقراي كابتاتياتو زلا كل مداو تسقم كتوتسن حزبنا ناب قبو خبرو كملسن أب منقو أحوات زهلو سنيا أقداسي مسدقاو حالتات زقبر لزب أوات أمخوان زأمن تكالنا أدلاينت متأشى بايتو زملكتو زتفلالي تحستوتات إنا قرت أيفن والله تغلالا زينان مدباتو نون نابز نايت خرت أنفتزي زنت أتأرك خونيو إز فولي نايت خرت أجندازي نلومي بز تحستو كنا العلوينا تموازو حقفاي أساتافي زخونا قزيو محدار كم دقنا معرار خلالو كم دقنا معرار خلالو زي أب بخلت من قدم العالي كالي كلهم بوليتيكا وحيلتها تساتفوا لخواني خلي ويكاب سمياتها تزوهدون خواني خلي زيرو حقفاي كوين تساتفوا ني حدا حيلي بزدلي زقمتو قزيو محدار حيسكا نتحدنا مع حيلنا ما جاتو خنسقرين خنسو خنوازين خنسو حدا نتونسي سالساي من محداراتنا زملكت كابلا على خساو تحتي بقطها نزدليو سب كمرص اللوني لنا نعمل وردان وكتمان مالتي حدا حيل زوننا زي كونس بسروزي مواصي مدفع خلق خللو
ሳልሳይ መዋጽኦ እዚውን ማለት رابع مواضع بوليتيكا تجري كاب عتق نزع خون الله بسور كاب عتق نزع أنت زي كوينو تجري كتسجر يدخلني ناي جزية قداي تزي كوينو ناي عتقي أنتون قلتي ناي عتق بوليتيكا عتق يولد بيرنا زي كون أجندة يزوسد لا لا وزعت مريت كات فيه هزو خابتينو ناي كردش تمكرون الخمس خنا مالتي عتق بعتقي أيفتح بسور مالتي حساب بحساب يخون زلوا سو بوليتيكا تجري كنسجر كل كده انتوينا خاب عتق نزع خون الله مدفع خبق الله وجنتينت كبق الله تسمالي أبيهرا ومختة تجري أنا مختنا خوين زوجة سراو تجري مرارحو نزيريو بوليتيكا تجري كاب عتق نزع زجبر أنفت استراتيجي سلت تخطي لخير الله تجري كتسجر توينا سو حدا مواصو زيلنا أنا نأمن معلتي تخلي مواصو زخون بوليتيكا وحيلتنا تجري وبوليتيكا بارتاتنا تجري قدامنا تجري ريوم كقلص خل الله ودبي اللي خلوا زي كناس حزبي إيل الخلو سو أبيرا أجندات بلا لا وجزات مريت وتمازملتي أمسفح ديمقراطي كتاس بهجن دليت الناس تقرأ أفتم زوجه حد وخينا مكلاس يدلي بوليتيكا بارتات نايت تقرأ حزي أبز استفلي وقتي استفلي عينة زلوا حزنا طعمي ببين حسيو خود زي شجر زات ولا خناتات نازلنا سو ناي حزبنا خناتات نحنا جزاء أجندة خنا الله نايت حزب تحساس بقى نايت حزب بهجن نايت حزب دليت كمان عن فتح زلنا مارتي سو نروح نقبل طوينا قدامنا نايت حزب بهجن دليت لما فتم مسرتاو نايت بيهر أجندات مع عرقيرنا ولا استفعل لي حسن تعلونا نايت بيهر نهلاوي يجن حدا كنكون كنكل لنا مارتي تخلي بدم بمرأي زوليو بوليتيكا وإليتات نايت جرايون بسرعة أفت نايت بيهر أجندا كابس أرفي كامت فنان كامراحة وصيام تنايت بيهر أجندا سيت جيرهم كقالسو عموم أبركتهم كوفي خلالهم أو وشتي هالو أبدقي هالو أستفعل لي وتي هالو بمصررات بمدهال بوي بمجوياي بمدفع تجري كتساجر يتخلني تمالي بازوي نايت تجري تجمعات تأكون يوم نتأكد زمطيهم مواقراويهم ولداويهم تكلاويهم زيهم بعلمكم إلهم يوم تم زازا سو تناحز اللي مدفع خلي ملك خمسة خلي نايت تجري مالتي سو تمالي نبريانا رخي هون تهزبي كهلم أنتي كساجر أنتي كبرخ أنتي كمزي جاجننت زفت أمام معات تاريخ زلوا حزبي أمونكم مثلا بناتنا كايدا بناتنا حما كيبل بوليتيكا ولتات تجريون زت عرق حسابيهم نتبه الريم كخلوا لو منا نحاسبكم ولا كبراتن كبرانن نلومي زدالنا يوم زيناتات أبز خنبيتنا لنا مثل زيناتات ساعات حبيركم تصنح قناتنا الفلك أنيرة حزر ما مز ترفو من دلوات تبي تلفزيون سنايت أنحيد كخونا لكم إيمنا سلام